السلام عليكم مرحبا بكم صحة رمضانكم صحة صيامكم. اليوم ان شاء الله كم فوزافي كما اللي شفتوا في لو تيتر لا فيديو دوك نهضر لكم على واحد الدرب في تلمسان. سي درب تري اونسيان قديم بزاف البورت لو نو تاع مولاي الطيب. كاين الناس اللي ما تعرفش فين ماشي وكحتى تعرف فين ماشي ما يعرفوش علاش سموه درب مولاي الطيب. وهذا الدرب كوم باغازار il a été photographié à plusieurs reprises. كي تشوفوا لي فوتو تاع بكري ولا كارت بوستال تشوفوا من تحت اون ليجوند درب مولاي الطيب في تلمسان. بصح الناس ما تعرفوش كما قلت لكم ان با اون ايدي على هاد ليستوار نتاعو ولا على هاد ولا على هذا مولاي الطيب ولا على هاد لو بيرسوناج. Ce qui était aussi intéressant, c'est qu'il y a eu une découverte avec le درب اللي اليوم دوك نهضر لكم عليها pour mieux vous expliquer l'histoire نتاعو. Alors, quelles sont les questions qui m'ont été posées? Les gens qui m'ont demandé à l'Abni Boublan ou la vessière, c'est-à-dire à Youssef, ça va venir, Inch'Allah. Vous allez, on va, Inch'Allah, retrouver. Je vais vous faire des vidéos à les régions. Ne vous inquiétez pas, ce soir, je les ai enregistrées. Petit à petit, parfois, je change de sujet ou là pour que tout le monde puisse en profiter. وتانيك عندكم على le livre entier encore une fois. Donc moi comme il est disponible en France, Inch'Allah je ferai une autre impression في البلاد et ça sera beaucoup plus enrichi, corrigé, enrichi ou une nouvelle édition Inch'Allah où je vous tiendrai au courant. Alors souvent les questions reviennent mais les questions sont en rapport avec les anciennes vidéos. Donc, ce que je vous suggère, je sais que parfois les gens ne connaissent pas ou la découvrent récemment ou ils ont découvert ma vidéo, ma chaîne. Donc نطلب منكم باش توليو واحد شويه في l'historique تشوفوا راهم كامل كاين عندي كامل لي فيديو عليهم. Vous allez trouver بلي ان شاء الله tous les sujets على تلمسان qui vous intéressent. Alors واحد ولا plusieurs on m'a demandé علاش ما نعملش des vidéos على l'Algérie على كامل الجزائر. Premièrement c'est question de temps. ما عنديش الوقت باش نعمل على كامل الجيري. انا je me suis plutôt focalisé على تلمسان et sa région parce que tout simplement c'est ma région natale et en plus de ça نحب زعما نخدم على حاجه صغيره histoire d'être beaucoup plus précis, beaucoup plus percutant ou là beaucoup plus là je donne beaucoup plus de détails et c'est plus facile pour faire des recherches. Ce que j'espère, les gens les chauffent des vidéos, c'est qu'il y a un qui fait. Je préfère que par exemple, je ne dis pas que ce que je fais est parfait, mais au moins que chacun, comme les wilayas à l'Algérie, كل واحد يعمل des vidéos على الولاية نتاعو et en même temps ça sera une valeur ajoutée à l'Algérie parce que tout le monde va comprendre ou là, tout le monde va connaître l'Algérie à travers YouTube, à travers les chaînes. Donc c'est ça ce que j'attends de vous là. Ce que je fais, c'est ce que j'espère que ça m'a aidé ou que le fera la même chose. Il n'y a pas de problème, c'est que ne soyez pas complexés par rapport à l'histoire ou là. L'histoire c'est pas si difficile que ça. L'histoire demande deux choses, c'est de la recherche et en même temps l'ouverture d'esprit. Et là, ما تحبوش la recherche ou ما تحبوش l'ouverture d'esprit ou là ما عندكمش l'ouverture d'esprit, dans ce cas-là vous allez échouer. Donc les conseils que je vous donne, c'est que vous lisez beaucoup de livres. L'histoire, c'est pas une science exacte, ça reste il y a des hypothèses, il y a certaines choses les parce qu'on travaille sur le passé. Mais ce qui est intéressant dans l'histoire, c'est qu'on est en contact avec avec le passé, via par exemple des objets, des artefacts, via des monuments, via des livres, des manuscrits, etc. etc. Donc c'est ça qui fait la beauté de l'histoire. L'Algérie, elle est très riche, Bladna, elle est très riche. فين ما كما قلت لكم فين ما تمشيو تصيبوا ان مونومون فين ما تمشيو تصيبوا حيط حجره شجره دي فوا لي زارب ديجا les arbres parlent وعندهم parce que les arbres comme je l'ai cité dans mon livre par exemple la région de Tlemcen avait un sens ou avait complètement un statut spécial parfois. Donc voilà, donc je vous encourage de faire de la même chose. Ou Inch'Allah, ou que les gens par exemple d'autres villes vous pouvez, Tlemcen c'était la capitale de l'Algérie, donc chacun est libre. وكل واحد عنده الحق. C'est même pas حتى واحد ما يقول لكم ما تخدمش ولا ما تخدمش. Ça c'est tendance, ça dépend de ta volonté et ta motivation. إلا تحب تخدم على تلمسان خدم على تلمسان. كون حتى تكون من الجي واللي يخدم من تلمسان يحب يخدم على الجي ولا وهران يخدم. سي بلادو سي
pro, c'est son territoire. Donc il faut pas être comment on dit, égoïste, faut pas être discriminatoire. هكذا قال نعمل غير هذا الشيء ولا ما نحبش ولا قال انا مهرة دونك نخدم غير على مهرة ونخاف نخدم على non non pas du tout. C'est l'ouverture d'esprit, c'est ça qui vous permet d'aller très loin dans dans votre démarche ou là dans vos recherches. Donc là قعدتوا محصورين غير في la même région ولا les mêmes documents ولا les mêmes livres les mêmes قال non هادو c'est des français اللي كتبوا دونك ما نتيقش فيهم هادو سي عرب اللي كتبوا دونك ما نتيقش هادو سيتي بوندو الدولة العباسية هادو سيتي بوندو الدولة الأموية etc. Non, faut prendre de tout mais le but c'est de نتخرج المعلومه اللي تفيد بها الناس وثاني اللي تتوثق ميم حتى بارفو ما نقدوش نكونوا 100% بصح au moins on peut citer on peut il y a des moyens pour expliquer les choses de manière prudente et de manière très intelligente pour que les gens puissent comprendre et interpréter les choses. Donc voilà, كاين حاجه ثانيك c'est que il y a une émission qui passe هاد اليامات bon je l'ai suivi depuis début تاع رمضان qui s'appelle تاريخ مباشر. C'est je pense في des aides une chaîne دزاير ولا هذا elle s'appelle دزاير la chaîne s'appelle دزاير. Donc il parle à l'histoire تاع l'Algérie et tout. Mais le problème, يجيبوا trois professeurs معاهم تانيك le présentateur اللي حتى il pose des questions. Mais le problème تاع l'émission qui بدات pendant la colonisation française ولاو حش شويه pendant l'empire ottoman بصح عاد بدا في الكولونيزاسيون سي توجور لا ميم هيستوار كاين بدا يهجي يهضر لك على التاريخ تاع الجيري يهضر لك على شويه على الدوله العثمانيه عاود يدخل لك في الاحتلال الفرنسي سي كوم سي سي devenu هاد لا كولونيزاسيون سي devenu un fonds de commerce c'est-à-dire que les gens exploitent هاد l'événement historique باش pour pour de la manipulation, des intérêts personnels, donc c'est comme si تحسب l'Algérie حبست غير هنا ما كانش افون l'Algérie ما كانش الدوله المرابطيه ما كانش الاسلام ما يهضروش عليه كيفاش جا ما كانش الدوله العباسيه دونك كامل هذا الشيء ils les ont on dirait ils les ont effacés. انا j'aurais aimé par exemple كي يبداو هاد لي زيميسيون يبداوهم depuis la fondation depuis l'Algérie قبل من لي رومان واسم كاين لي تريبو بربر امازيغ اللي كانت هنا شكون هما شكون هو يوغورتا شكون هو سيفاكس هادو هما هدايا سي كوم سا l'histoire تاع l'Algérie. L'histoire تاع l'Algérie ne se limite pas à une partie ou là surtout que maintenant avec des professeurs جبتهم et tout donc vous pouvez تجيب واحد spécialisé في la période romaine واحد spécialisé في la période arabo-musulmane ولا spécialisé في la période ottomane وكل واحد tu poses des questions هكذا باش كامل الناس تستفاد mais malheureusement c'était pas le cas mais bon mais je ne dis pas que c'est pas intéressant mais c'est très intéressant de suivre et vous allez voir que beaucoup de choses les هضرت لكم عليهم il les confirme وتاليك il les détaille encore plus parce que هما عندهم الوقت عندهم 1 heure ou 1 heure et demie de mission donc vous allez apprendre beaucoup de choses ان شاء الله. Ok donc حل مثل الشعبي donc كملنا مع des questions مرحبا d'ailleurs نقول لكم merci beaucoup merci pour vos commentaires merci pour d'être abonné à ma chaîne ça me fait vraiment très plaisir et surtout ça me fait plaisir parce que c'est pas facile ou là c'est pas évident باش الناس تهتم بالhistoire. اليوم حنا dans un monde numérique parfois c'est difficile c'est très compliqué mais le fait que les gens s'intéressent à l'histoire ça veut dire que le fond تاع les gens il est bon on est très bon et les gens s'intéressent forcément lorsque il y a une manière il y a une méthodologie il y a une façon d'exprimer les choses. Inch'Allah, ça va continuer et ça va me donner plus de courage et de motivation pour continuer sur ce chemin. Merci, barakallahu fikum. Donc, نبدأ بحال المثل الشعبي في تلمسان يقول لك لا تحل عين الجاهل لا تحير فغليقة لا تحل عين الجاهل لا تحير فغليقة. هذا le proverbe il se dit souvent c'est que on faut pas accorder trop d'importance ou là trop de concessions à l'homme ignorant ou là qui est ingrat ou là inculte ou là grossier parce que après tu risques de payer comme les pots cassés ou تحصل فيه. Donc voilà, c'est ça c'est ça le sens de le proverbe qui dit لا تحل عين الجاهل لا تحير فغليقها لا تحل عين الجاهل لا تحير فغليقها. Donc voilà.
هذه على المثل الشبه هذا كانوا يتذكروه بزاف في التلبسان مي مالوغوزمون tout a été oublié وان شاء الله avec ces vidéos j'essaie de ressortir ou là de reparler de toutes ces choses qui ont été oubliées ou là ignorées au cours de l'histoire pour les sauvegarder évidemment et les transmettre. Voilà. Alors نبداو بهذيك الطريقة ولا بالدرب مولاي الطيب. Alors vous allez me demander تقولوا لي فين جا هذا الدرب مولاي الطيب. Alors هذا الدرب مولاي الطيب جات تافراطا. Pour ceux qui connaissent pas تافراطا c'était une zone هكذا في تلمسان كانوا ساكنين فيها une tribu تاع تافراطا. وهذه تافراطا مازالت هاد لا tribu ولا هاد لا ريجيون مازالت كاينة في المغرب. C'est une région في Maroc peuplée par des tribus. Donc هاد لا tribu كانت كاينة تماك في تلمسان. ما جا من جهة le collège de Slan, l'ancien collège de Slan اللي سماوه collège تاع ابن خلدون. C'est-à-dire sur le boulevard national. وعند هذيك الهودة تاع دار الحديث. دونك نتوما كي تجيو هاودين شغلكم ماشيين للمدرسة وساحة الشهداء بكري عند هذاك الدرب هذا الدرب مولاي الطيب اللي اليوم حنا نهضروا عليه كانوا يقعدوا تماك الناس بيسمروا السمامريه يسمروا الصبابط دونك سيتي لو غو هكذا à l'époque الناس بوغ سي زافي هكذا صبابطهم مقطعين ولا كانوا يمشيو تماك لهذيك لاباخ هذيك الجهه في الدرب تاع الصباب في تافراطا ويصبروا دونك كاين واحد الدرب هذاك الدرب واحد اون فيت هنا يفو فيغ اتونسيون باسكو هذا الدرب كاين واحد كي تطلعوا له يخرجكم ديريكتومون في سوق الغزل في لونسيان قيساريه جو دي بيان لونسيان قيساريه ستادير هذيك لا بلاصات اللي اليوم راهم يسميوها الجوطيه الجوطيه راهم يبيعوا فيها الصوالح المخونين راهم يبيعوا فيها الخرده دي شوز هكا ها قدام المارشي كوفر دونك نتوما ما تطلعوش كامل هذاك الدرب اون فيت نتوما كي تدخلوا باش تمشيو طالعين هذاك الدرب فو تورني ديريكتومون ا دروات وتطلعوا دو لوت كوتي Donc, la rue, en fait, elle se trouve en parallèle, هذا الدرب مولاي الطيب, il se trouve en parallèle للدرب اللي يعبيكم لهذيك لا بلاصات الجوطية ويعبيكم المارشي كوفر. Donc, ça veut dire que هذا الدرب لو كان تطلعوا معاه الدرب مولاي الطيب تخرجوا en face directement, je dis bien en face الجامع الكبير. C'est-à-dire que هذاك الدرب 7 قواس اللي ماجي على الجامع الكبير ماجي en face حتى هو لونطري تاع هذا الدرب اللي راني نهضر عليه بوكو دو جون باسكو عنده جوج دخلات سوا تدخلوا لهم تاع فرطه سوا تدخلوا لهم لا غو دو لا بي شارع السلم من الفوق مشيت الجامع الكبير مشيت الفارماسي تريكيت وتجيو فايتين راكم تمشاو كاين هذيك السي بي ام ماجيه في الكوان شغلكم ماشيين للمارشي كاين السي بي ام ماجيه في الكوان لا غروند موسكي راها على لا دروات راكم تمشاو سور فوتر غوش كاين حد دخله تاع حد هذاك الدرب بارفون لابيل سيدي سعد باسكو كاين حلوالي تما كيسمو سيدي سعد بصح اون رياليتي هذاك الدرب يسميوه الدرب مولاي الطيب لو كان تمشيو من جهه تافراطا تحبوا تدخلوا من جهه تافراطا يخرجكم في لا غو دو لا بي وكان تحبوا تعاودوا من لا غو دو لا بي ايفيدامون يخرجكم في تافراطا بصح في تافراطا كي تجيو داخلين لهذاك الدرب تشوفوا الفوق راها مكتوبه لي اون بلاك كاتبين درب مولاي الطيب Donc, هذا الدرب c'est une ancienne, c'est une ruelle en fait, plus exactement, c'est une ruelle. Donc, c'est une ancienne ruelle, de l'ancienne Médina Tlemcen. Il y a des maisons, il y avait des maisons très anciennes fiha, notamment Hazzawiya. وهاد الزاويه كانت elle était comment on dit logée ou là elle était dans une maison حدار تماك وهاد الدار elle a été démolie à partir disons في début du 20e siècle à peu près في 1900 هدموها donc علاش هدموها je pense que هاد الدار elle était en ruine ou là c'était ou là elle menaçait de s'effondrer donc كانت هاد الدار كان فيها هاد الزاويه الطيبيه ولا زاويه الطيبيين en référence لهذا مولاي الطيب. Alors, donc هاد الزاوية aujourd'hui لو كان تمشيو تسقسيوهم مازال كاين زاوية تماك في واحد الدار وهاد ستادير كو لي زادابت تاع هاد الزاوية الطيبية مازالو تماك بصح ماشي في لا ميزون اللي القديمة باسكو عاود بناو ديار تماك عاود يلزون جوست ريستوري ولا يلزون جوست ريانستالي الزاوية نتاعهم تماك. Alors, واسم هي هاد الزاوية الطيبية ولا الطيبيين هاد الزاوية الطيبية سي اون ريفيرونس الحل الزاوية كي ايتي فوندي في وزان في المغرب دونك هاد الزاوية elle a été fondée par الشيخ عبد الله الشريف plus exactement الشيخ عبد الله الشريف هو زاد en 1596 ومات en 1678
دونك حنا ابوبري 16e 17e سيكل. دونك عبد الله الشريف هو المؤسس تاع هاد الزاويه الطيبيه. دونك مشى قرايتو تعلم قرا وإلا فوندي الزاويه نتاعو باش يقري الناس وابارامون il était très pauvre et plus tard هاد الزاويه كبرت وما قال لك كانت حتى توكل وسون انفلونس كبرت في بين المغرب والجيري باسكو هادو سيتي لو موفمون سكون ابل لو موفمون تاع الشرفه تاع لي شريفيان. دونك كبرت الانفلونس تاعها كبرت وقال لك بلي كانت وصلت حتى توكل جوسكا 14000 بيرسون كانت توكلهم هاد الزاويه من داك كبرت ولا عندها قيمه كبيره. دونك هاد الزاويه جو ريبال الزاويه تاع الطيبيه اسسها هو الشيخ عبد الله الشريف اللي زاد 1596 ومات 1678. بصح لو نون تاع الزاويه الطيبيه ني با ليي ديريكتومون كوم فو لافي ريماركي مي ني با ليي ديريكتومون المؤسس تاعها. علاش؟ باسكو كي مات المؤسس ولدو محمد الى غوبري لو فلومبو تاع الزاويه عاود ولدو الزوج الى غوبري لو فلومبو عاود جا خاه كي سابيل طيب. وهذا علاش هاد الزاويه و بوندون لا بيريود تاع طيب خاه لو فرير تاع الشيخ عبد الله الشريف سي ان سو مومون كو هاد الزاويه كبرت ولا عندها الشان تاعها كبير. دونك سي بور سا الاسم لصق فيها ولاو يسميوها الزاويه الطيبيه. ما هي هاد الطيب نيتي با لو فونداتور مي لو فونداتور سي الشيخ عبد الله الشريف الوزاني اللي كان انستالي في لا ريجون تاع وزان في المغرب. دونك هذه على دي زادابت على بارتو دي زادابت ماشي غير في تلمسان. وتلمسان معروفه بالزوي لو جينيرالمون لويست تاع الجيري معروف بهذا الزوي الطريقه الشاذليه قادريه تيجانيه الهبريه الطيبيه العيساويه. دونك elle est très connue par هذا les شرفا elle est très connue par هادو لي كونفريري. دونك هذا علاش يسميوها ولا هذا علاش يسميوه درب مولاي الطيب. الوغ علاش راني نهضر لكم عليها اليوم؟ فرنسا كي جات تهدم هذيك الدار. دونك هذيك الدار بروبابلمون لي تي اون روين. كي جات تهدم الديبي دو 20 صابو بلاكه تاع الحبوس اون عرب مكتوبه بالعربيه ولاصقه في الحيط. دونك هذيك البلاكه تاع الحبوس نحاتها فرنسا وحطتها في الموزي تاع تلمسان. الوغ هذيك البلاكه elle est très intéressante d'un point de vue historique parce que elle va nous donner حل les informations مهمين حل معلومات مهمه راه ماشي يعطيوهم راه ماشي تعطيونا sur كما نقولوا لا سيتوياسيون بوليتيك في تلمسان ولا في لا ريجون تاع الويست. وثاني بدك تعطينا حتى على تعطينا ثاني اون انفورماسيون على un petit peu je dis bien un petit peu على l'architecture تاع ديك الدار كيفاش كانت. et en plus de ça على شكون ولا هاد لي فامي اللي كانوا يحبسوا ولا يشاهدوا على هاد الحبوس بحال لي نوت فامي. دونك vous allez me dire واسم جات تعمل هاد الزاويه كيفاش يحبسوا زاويه اللي هي بانت في المغرب وحبسوا عليها في تلمسان. دونك je vais vous donner des explications اليوم. Alors, نوليو هاد la plaque elle-même. Alors, j'ai oublié de vous dire, souvent, avant de cliquer sur jouer play à la vidéo, vous allez trouver, je mets des photos. Donc, les photos, ça correspond généralement au sujet interne. Comme moi, par exemple, pardon. Comme moi, par exemple, اليوم الزاوية الطيبة راني ماشي نعمل لكم في لا فوتو نتاعها. راني ماشي لا فوتو تاع لا فيديو نمشي نعمل لكم لا بلاك تاع الحبوس. مي غير لا تحتاجوا لا فوتو او ديفينيسيون نزفتها لكم vous pouvez تشوفوها ولا تمشيو تاني تكومباري ولا تفتشوا عليها في الموزي تاع تلمسان si elle est exposée bien sûr. Alors donc هذه لا بلاك elle fait à peu près c'est un trapèze. Elle fait à peu près 0,60 mètres de hauteur et 0,34 mètres et 0,27 pour chacune des bases. دونك ماشي كبيره بزاف مي هكذا حل نص متر تقريبا دو اوتور. دونك رسم كاتبين فيها وهي كان مكسره. دونك كون فوز الي فوا سو لا فوتو مكسره ومقسومه في الوسط. جو بونس كي جاو ينحيوها ليبوك لي فرونسي كي جاو ينحيوها elle a été détériorée. مي بصح سا نافيكتو با لو سونس تاع هاد لا بلاك المعنى نتاعها ولا الكتابه نتاعنا قعدت انتاكت كوم باغ هازار. Alors, واسم كاتبين فيه بسم الله. دوك نعطيكم عاود لا تراديكسيون او فرونسي بور نو زامي لي فرانكوفون. دونك بسم الله الرحمن الرحيم صلى الله. ابخي هنا il y avait
une fracture, il y avait une cassure. اشترى المعظم الأرض الخلاصة المرتضى أمير المؤمنين مولانا حسن باي هذه الدار المجاورة لفران الزمالة ولدار بن وارث الشهيرة بدار بن الحاج عاشور على المختار تشنار ب60 مثقال ذهب ضرب الجزائر بمصريتها على باب الدرب وحبسها على الولي الصالح مولاي الطيب القاطن في وزان بن الشيخ البركة مولاي محمد بن عبد الله الشريف بشهادة يحيى بن حاج سليمان وبشهادة سيدي محمد السقال الذي أمر على كتب هذه الحجر عام 93 و100 وألف. Donc, la traduction, donc je vais vous donner la traduction en français. Donc, au nom d'Allah, clément et miséricordieux, qu'Allah répande ses grâces sur le prophète Mohammed sallallahu alayhi wa sallam, l'éminent, le très cher, l'excellent, l'heureux commandeur des croyants, notre maître Hassan Bey, a acheté cette maison qui avoisait le four de Zmala et la maison de Bni Warith et qui est connue sous le nom de la maison de Al-Hajj Ashur. Al-Mukhtar Tchnar pour une somme de 60 mithqal d'or de la frappe d'Alger, y compris les dépendances du premier étage. Cette maison se trouve à l'entrée de la rue. Le Bey Hassan l'a constitué en habous en faveur de l'ami de Dieu, le saint Moulay Tayyib, demeurant à Wazan, fils du Cheikh al-Baraka Moulay Mohammed ben Abdallah al-Sharif. Alors, ces actes ont eu lieu en présence de Yahya ben Haj Sliman et du monsieur Mohammed Saqal qui a donné l'ordre de tracer l'inscription sur cette pierre l'an 1173. Alors 1173, ça correspond à peu près à 1759 et 1760 de l'ère chrétienne. Donc 1173, c'est le Hijri. Alors, donc نحبسوا على هاد لا بلاك دونك نهضروا على هاد لا بلاك تاع الحبوس ان شاء الله. الوغ دونك يقول لنا باللي هاد لا بلاك باش نقول لنا باللي امير المؤمنين امير المؤمنين كاتبينها امير المؤمنين مولانا حسن باي. دونك ça veut dire باللي هاد لا بلاك elle a été faite pendant la période ottomane. وهاد لا بلاك هي c'est l'une des très c'est voire l'exception في تلمسان اللي on a vu باللي les ottomans on fait quelque chose في تلمسان. On sait que ce qui a été fait اللي عملوه العثمانيين في تلمسان قليل بزاف ابار لا ريستوراسيون تاع الداريات تاع سيدي بومدين ولا حل حبوس مي اون ني با سور تاع لالا تاع الجامعه تاع لالا رويا اللي هضرت لكم عليه. بصح هنا اون تروف باللي حسن باي لويمان هو يحبس دار لهاد الزاويه على اسم هذاك الشيخ عبد الله الشريف تاع وزان تاع الطريقه الطيبيه. Donc c'est ça qui fait l'exception, c'est que la valeur historique تاعها c'est que نشوفوا باللي الدولة العثمانية elle a laissé quelque chose في تلمسان au nom ce qui est encore plus exceptionnel c'est au nom تاع طريقة صوفية. ما عملوش حبوس على باغ اكزومبل جامع ولا ما عملوه على طريقة صوفية. دونك هذه سي تري رار فواغ ما كانش ان اوتر اكزومبل في تلمسان على هذا الشيء. دونك تلمسان يفو سافوار بكري كوما الجيري كامل الناس كانت تحبس بزاف الحبوس بزاف. دونك تلمسان تقريبا لونسيان فيل تاع تلمسان ولا حتى لا نوفيل فيل تاع تلمسان هذيك تقريبا كلشي كان محبس بكري. بصح فرنسا كانت ترفد في الحبوس كانت تخون في الحبوس وهذا دوك النهار دوك يجي دوك نهضر عليهم. سيدي بومدين كان عامل حبوس حتى في فلسطين في القدس كان عامل حبوس بور فو دير. دونك كانت هكذا اون تراديسيون وون لا فيو تانيك مع القران الصغير ولا لا رويا بلي حتى النساء كانوا يحبسوا لي فام ايزي في تلمسان كانت تحبس. دونك سيتي اون تراديسيون كانت عاده في الجزائريين نوطامون في تلمسان الناس تحبس لوجه الله سيتادير سي ان دون بيربيتويل لي نورمالمون ما يفزت ما ينحيوه ما يكسروه سي ساجي دو باتيمون ولا والارض نتاعو محبسه كلشي ما كانوش يحبسوا غير في تلمسان ولا فيها بليزيور ريبيس كانوا يحبسوا مام اون دور دو تلمسان. الوغ دوك نحبسوا عند هاد لابلاك دوك يهضروا بلي على ان سيغتان مولا حسن باي امير المؤمنين حسن باي. دوك هذا شكون هو حسن باي؟ هذا حسن باي il était هو لو باي اللي كان اون شارج دو البايلك تاع معسكر ولا لو بايلك دو لوغاني هو اللي كان قابل هادشي
اللي كان قبله هو كان الباي عثمان، عاود جا هذا الباي حسن. دونك هذا الباي حسن يقول لك دابخي ليستوار سكو نوز ابخون سي كو هو كان ديجا هاد الانسكريبسيون تعطينا باللي تلمسان entre 1759 1765 qui correspond à 1173 هجرية على حسب البلاكا باللي كانت سو لا دوميناسيون ottomane وتابعة للباي حسن. Mais avant ça, on sait par l'histoire, ça je vous suggère باش توليو les vidéos تاع تلمسان pendant les Ottomans, on sait تاع les كولوري، on sait بلي تلمسان à un moment donné الحضر les كولوري تاع تلمسان ont déclaré ماشي ont déclaré indépendance mais ils sont devenus indépendants على الدولة العثمانية. mais هذا الشيء كان قبل هذا الباي حسن، c'est-à-dire كان وقت الباي عثمان celui c'est son prédécesseur. يقول لك باللي باي عثمان lui-même هو اللي il a enlevé ولا هو اللي il a éliminé le باي اللي كانوا عملوه ولا لو gouverneur اللي كانوا عملوه التلمسانيين qui quand ils ont déclaré ولا entre guillemets évidemment leur indépendance. وهذا الباي نتاعهم كان كيسمو راجم البجاوي. راجم البجاوي. دونك هذا راجم البجاوي هو اللي كان قابض التلمسان وقت اللي كان الباي عثمان في لوغاني كان قابض الشيء. عاود هذا عثمان il s'est révolté contre هذا راجم البجاوي ونحاه وإلى غوبخي تلمسان عاود elle a été remise كما نقولوا عاود دخلوها في الحكم العثماني تاع الجهة تاع الغرب. عاود موراه جاي الباي حسن وهذا الباي حسن هو اللي حبس على هذيك الزاوية الطيبية والانسكريبسيون اللي احنا نهضروا عليها اليوم. دونك سماوه لو كان تشوفوا في الانسكريبسيون سماوه خليفة المؤمنين، أمير المؤمنين. دونك امير المؤمنين جينيرالمون هاد لو نو نعطيوه للخليفه، هو اللي نعطيوه امير المؤمنين. بصح واسم جاي يعمل هاد لو مو الحل باي اللي كان قابض جوست اللي ما كاش حتى تابع لالجي باسكو هو كان قابض البايلك تاع الغرب تاع معسكر وتاع وهران وتاع تلمسان. دونك علاش سماوه امير المؤمنين؟ لي دو زيبوتيز هنا بالك هذا الباي حسن حب il voulait se dissocier حب يفسخ نفسه من البايلق ولا من السلطة العثمانية اللي كانت في ألج. دونك il s'est déclaré il s'est autoproclamé أمير المؤمنين. هذه حاجة الأولى la première hypothèse. La deuxième hypothèse c'est que بالك le mot تاع أمير المؤمنين à l'époque n'avait pas هذاك le sens ولا ما كانش عنده معنى كما في معنى الخلافة. دونك هذا علاش كانوا يسميوه امير المؤمنين ولا حل الانسان اللي كانت عنده السلطه ولا قابض الشيء ولا كانوا يسميوه امير المؤمنين بلا ما يضر ايفيدامون السلطه العثمانيه اللي كانت في الجي. دونك هذا على لو مو تاع البايلك على المو تاع امير المؤمنين علاش خرج في هاد الانسكريبسيون. الوغ ثاني كنهضروا على كاين حاجه واحده اخرى سي كو علاش كما نقولوا الدولة العثمانية ولا هذا الباي حسن يجي يحبس حاجة ولا يحبس دار على طريقة صوفية اللي ما جا في المغرب. واسم جات تعمل هاد الطريقة بيان كيلزون كما نقولوا هاد الطريقة عندها دي زادابت وعندها دي جون اللي براتيك هاد الشيء في الجيري. كاين اون هيبوتيز سي كو هاد الطريقة الطيبية لا بري كما قلت لكم دو ليكسبونسيون بصح كانت عندها كما نقولوا حل الاحتكاكات كانت مع السلطه في المغرب. والمخزن في المغرب دي فوا ما كانش يحبهم بزاف بارفو جو دي بيان بارفو. هذا سي بور فو سامبليفي باش ما ندخلوش بزاف في لي ديتاي. دونك il se trouve بالك هذا الباي حسن بور ريبوندر سون اوتوريتي وباش زعما يقوى شويه مشى ولا باش يربح الملاحه مع هذه الطريقه الطيبيه اللي كانت قويه بزاف. دونك عمل لهم حبوس في تلمسان. دونك هذه ليبوتاز اللي اون بونس ا بوسي ولا ا انجوندري هاد لو حبوس. دونك جو بونس كو الباي حسن lui il voulait se sentir puissant il voulait se sentir حتى هو كما نقولوا قابض الشيء وعنده الاتباع نتاعو وعنده تانيك دي فيدال اي تو اللي يعاونوه اون كا دو بوزوان. دونك جاي كرمهم وعمل لهم une comment نقولوا un حبوس في التلمسان. parce que un حبوس c'est pas n'importe quoi. un حبوس c'est quelque chose de très important d'un point de vue religieux mais تاني لا الحبوس عنده une symbolique هكذا كما نقولوا كي تحب كما اليوم مثلا تمشيو
les États-Unis تصيبوا هكذا un village qui s'appelle قادر على أمير عبد القادر ولا تمشيو par exemple فنزويلا تشوفوا le bus تاع الأمير عبد القادر ولا des noms تاع هاد les villes هكذا تاع les villes musulmanes qui portent leur nom في les États-Unis. donc هذه c'est que souvent هكذا باش الانسان كي يحب يتقرب منك ولا يحب يكرمك ولا pour symboliser les bonnes relations بينك وبينه دونك يعمل لك هكذا في الاعراف الدوليه يعملوا هادو لي جيست. دونك فوالا دونك هذا علاش اون بونس بلي الا ايتي هاد الحبوس ايتي برودوي في تلمسان باش يقربوا باش الباي حسن يتقرب دافونتاج وباش حتى هو يحس بروحو قوي افيك لابي تاع تاع الطريقه الطيبيه ولا الطيبيين هذوك. الوغ ثاني كنصيبو كلمه المصريه سيتي صيبوها في الحبوس. دونك هاد لو مو مازال يذكروه في تلمسان كاين بزاف هذوك اللي ساكنين في لي زونسيان فيل في لونسيان فيل تو يعرفوا المصريه سكوس. المصريه صافي دير بلي سي اون شومبر ماجيه في البروميير ايطاج on accède à la chambre par un escalier extérieur. extérieur, je dis bien extérieur. C'est-à-dire ما نفوتوش على الدار باش نطلعوا لها انه هذه ماجيه اكوتي بوحدها. دونك غير كنهضروا على مصريه صافي دير بلي هاد الدار كان فيها او موان دو زيتاج كان فيها الريتشوسي والزيتاج سوبيريور. نعرفوا بلي في تلمسان لا ماجوريتي دي زيتاج سوبيريور زادوهم mais sont pas ils datent pas من وقت الدار elle-même. c'est que وقت اللي جات فرنسا ايتو حبت تزيد pour des raisons techniques parce que c'est très long à expliquer mais نعطيكم une des raisons c'est que السكان كي كانوا يكثروا كانت تجيب لي كولون ايتو il fallait trouver un logement pour tout le monde. دونك هما كانوا يعملوا لي فرونسي كانوا يبنيو ان دوزيام ايطاج كانوا يزيدوه دونك سا فاسيليتي تانيك لانستالاسيون تاع دوك لي كولون وتانيك سا فاسيليتي لانستالاسيون تاع لي تريبو اللي كانت تجي تلمسان بور سانستالي كانوا يصيبوا لهم السكنه فاسيل. دونك الا كان يهضر على المصريه صافي دير بلي هذيك الدار على فيه او موان دو زيتاج اون بلوس دو سا يهضر لك بلي باعوها ب 20 مثقال ذهب 20 je pense que c'est 20 donc le 20 non 60 اسمح لي 60 مثقال ذهب. دونك 60 مثقال ذهب صافي دير بلي هذيك الدار نافي با énormément de valeur ما كانش عندها قيمه كبيره باسكو المثقال سي ابوبري المثقال سي فو كونتي ابوبري 4 غرام دور ان مثقال ذهب سي entre 3 et 4 grammes d'or. donc 60 مثقال سي ابوبري 240 grammes. donc ça veut dire on va dire à peu près même 250 grammes si on va en dire شويه. دونك ماشي حاجه كبيره. دونك صافي دير بلي هذيك الدار ما كانتش عندها قيمه كبيره. دونك هذا علاش حبسوا عليها ولا حبسوها غير ب 240 ولا 250 grammes d'or ce qui vaut à 60 مثقال. et je pense que c'est pour cette raison بلي جاو وهدموها وفرنسا بلوطار جات هدمتها باسكو سيتي بلوتو خربه ولا سيتي جوست هكذا une maison qui n'était plus solide وينحيوها. الوغ تانيك يهضر لك على les noms هادو ce sont deux personnes. يهضر لك على اولا يحيى بن حاج سليمان بشهاده هذا يحيى بن حاج سليمان سيتي لو تيموان اللي يهضر على هادشي. وتانيك لوتر تيموان سي سيدي محمد السقا. Alors, Sidi Mohamed, c'est très important, c'est que souvent, في تلمسان نسميو سيدي محمد. Je sais pas غير في les autres villes كاين هاد le nom, avec des يزيدو هذاك le préfixe هذاك ولا يزيدو هذاك le nom avant يزيدو سيدي. سيدي c'est que كي تحب تكبر بحال انسان ولا تسميه سيدي ولا تحب تكبر بحال بلو نون تاع الرسول صلى الله عليه وسلم تقول له سيدي محمد. Donc souvent هاد لو نون تانيك في تلمسان souvent كي تشوف يدعو هذا يقول هذاك سيدي محمد. donc souvent يزيدو c'est un nom très ancien وتانيك ça fait partie تانيك de l'héritage تاع nos ancêtres اللي كانوا يسميوه هكذا. alors كاين تانيك يهضروا على فران الزمالة. يقول لك حب المرتضى امير المؤمنين مولانا حسن باي هذه الدار المجاوره لفران الزمالة. صافي دير قدام هذيك الدار تاع الزاويه هذيك كاين فران بكري كان يسميوه فران الزمالة وكانت مجاورة لدار بن وارث المعروفة والشهيرة بدار بن الحاج عاشور علي المختار. تشنار. تشنار c'est un nom turc. هو en réalité هو c'est un nom turc ولا بالعربية parfois on peut يسميوه الجنار. alors اسمه الجنار. c'est le platane l'arbre. البلاتان هو الجنار.
كان تمشيو للديكسيونير arabe تصيبوا بلي الجنار هو l'arbre qui s'appelle البلاتان، وثاني هو بالعربية يسميوها بارفوا شجرة الدلب. شجرة الدلب هو البلاتان، ولا بالتركية التشنار، ولا بالعربية الجنار. دونك سوفون هكذا هاد لي نوت تورك ثاني qui ont été sauvegardés par exemple ولا restés في لو لونغاج تاع التلامسان. هذا التشنار نهار اللي تسمى الجنار، نهار اللي ولا التشنار بارفوا يسموا، ولا دي فوا دي ترانسفورماسيون التلمسانيين eux mêmes leur prononciation déforme هاد لو نون، باسكو كما باغ اكزومبل حنا في التلمسان في لو لونغاج تاع التلمسان ما عندناش الذا، ما نهضروش الذا، نهضرو الدا، ما نقولوش هذي ولا هادي. دونك الدا والذا ils sont confus، هاد لي دو لات sont confus بيناتهم. يقول لك تانيك 60 مثقال ذهب، 60 مثقال ذهب ضرب الجزائر. Ça veut dire que c'était de la monnaie. En plus, on peut même savoir de la monnaie, elle a été frappée à Alger. Donc ça, c'est important aussi. On peut, ça peut nous donner, c'est pour ça que je vous ai dit 3 à 4 grammes, parce que je sais que ضرب الجزائر, la monnaie de l'Algérie, le مثقال de la monnaie de l'Algérie correspond à cette valeur. Donc voilà, donc je pense que j'ai tout dit à la plaque. Je pense. Donc c'est pour cette raison, comme vous voyez bien, c'est une plaque d'une valeur historique importante. Donc non seulement premièrement ça nous donne une idée à la Hassan Bey, اللي هو اللي كان قابض البيلك تاع الوست تاع معسكر ونظام تاع تلمسان. ثاني كيعطينا لا دات اكزاكت، شحال حبسوا، واش محبسوا، فين كانت ماجيه هذا الدار اللي لا يتي اتريبيوي حبوس للزاويه الطيبيه. ثاني عندها اون ديمونسيون ولا ابعاد سياسيه، ابعاد سياسيه اللي نقدر نأولوها باللي هذا حسن باي voulait étendre ou la répandre son autorité un peu plus. Donc c'est pour cette raison عمل حبس هاد الزاويه pour les adeptes تاعها في تلمسان، bien que الزاويه elle était très puissante في المغرب. Voilà. Donc j'ai terminé. بارك الله فيكم، صحة سكحوركم، صحة فطوركم، وإن شاء الله نقول لكم على la semaine prochaine. Ou si vous avez besoin de quelque chose ou de la photo, là, مرحبا بكم. السلام عليكم وشكرا.